جݙاں اے سارا ٹولا آیا، اللہ سئیں فرمایا، جبریل! جی صدقے ونڄاں رب جلیل۔ فرمائے نے، ونڄ میݙے یار کوں آکھ، اے دشمن تیکوں مارݨ آئے کھڑن، ہݨ بستر تے علی کوں سماؤ، ابوبکر کوں گھن تے ہجرت دا ڳانڈھا پاؤ۔ مسلمانو، سرکار کوں جیں ویلے اطلاع ملی ہے، اللہ سئیں اطلاع ݙتی ہے، لیکن سوال اتھاں تھیندے جو یار، اللہ سئیں تاں علیم بذات الصدور ہے، بھاویں ستویں کمرے چ لک تے گناہ کروں، ہوں کوں وی ڄاݨدا آپ غفور ہے۔ جݙاں اندر دا ہی پتہ ہے، ٻاہر دا ہی پتہ ہے، ظاہر دا وی پتہ ہے، باطن دا وی پتہ ہے، تے جیڑھے ویلے دشمن اڄݨ صلاح ودے کریندے ہن، اڄݨ آئے کائنا ہن، ہوں ویلے چا آکھیا، محبوبا جلدی جلدی ہݨ اتھوں تساں روانے تھی ونڄو۔ ہوں ویلے تاں نسی آکھیا، ہݨ تاں سارے آئے کھڑن، ہݨ کیوں پیا آکھیندے؟ اللہ سئیں فرمیندے، او پہلے اوہو ݙرے جیڑھا کمزور ہووے، محبوب ای میݙا، حفاظت ای میں کریساں، انہیں دے سامݨے مدنی کوں ٹریساں، حضور دا وال ای انہاں ظالمیں کوں ݙیکھݨ نہ ݙیساں۔ مسلمانو، جیں ویلے سرکار ٻاہر آئے نا، کافر آہدن، قسم رب دی، ٹرݨ دی آہٹ محسوس تھیندی ہئی، ٹرݨ دی آواز محسوس تھیندی ہئی، لیکن محبوب نظردا نہ ہا۔ یار، محبوب آئے تاں ہن، لیکن نظرے کیوں نہ ہن؟ عاشق آہدن، ہے نظر نظر میں وہ جلوہ گر، نور آنکھ کا وہ نور ہے، جو تیری نظر میں نہ آ سکا، تیری نظر کا قصور ہے۔ اعلیٰ حضرت دی روح تڑپی اے، آپ فرمیندن، آنکھ والا تیرے جوبن کا تماشا دیکھے، دیدۂ کور کو کیا، اے نظر کیا دیکھے۔ فرمائے۔